بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم دوستو میں ہاں تو اپنا بسام حسین نجف کیس تے تساں نے تے پے یوٹیوب چینل بسام اپڈیٹ امید کریندے ہیں سارے خیر خیریت نال ہو سو اج ٹورنامنٹ منکیرا دا تاریخی فائنل عرفان خان اور وسیم شیخ با مقابلہ لودرا کلب نال تاں کوئی دوست آدے پین کہ اساں نئے پہنچ سکے نیسے ڈٹھی تا مکمل ویڈیو اپلوڈ کرو تو مکمل ویڈیو محنت کر کے اپلوڈ کیتی ہے تو تسا ساری لازمی دیکھ سو تا حوصلہ افزائی واسطے چینل کو سبسکرائب لازمی کر دے سو تو ویڈیو کو لائک کر دیو محنت کر کے میں پوری ویڈیو اپلوڈ کیتی ہے ایڈٹ کر کے ساری تہارے سامنے پیش کیتی می تا لازمی دیکھ سو ہلو ہاتھ لگ گیا Thank you.
ਸਹੀ ਲੱਗ ਰਿਹਾ
ਸਾਲਾਨਾ ਪਲਾਸ਼ੀ ਵਾਲੀਬਾਲ ਟੂਰਨਾਮੈਂਟ ਮਾਲਵਾ ਮਰਦੀ ਜਨਰਾਤ ਜਨਰਾ ਸ਼ੁਰੂ ਹੈ ਮਲਾਈ ਕਲਾ ਬਾ ਮੁਕਾਬਲਾ ਸੈਦ ਅਹਿਮਦ ਵਦਰਾ ਸੇਲ ਕਲਾ ਬਾ ਮੁਕਾਬਲਾ ਸੈਯਦ ਜਾਨ ਸ਼ਾ ਮੁਹੰਮਦ ਰਮਾਨ ਜ਼ਿਲਾ ਡੇਰਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਬਿਲੂ ਸਾਹਿਬ ਮੇਰਾ ਨੌਕਰ ਲਾਖਾ ਸਾਹਿਬ ਦਾ ਫਿਰ ਤੇ ਹੋ ਕੇ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਦਾ ਆਵਾ ਕੇ ਹਾਏ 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 ਕੋਲ ਕੇ ਮਾ ਜਿੰਦਾਬਾਦ ਸਰਦਾਰ ਮੁਕੰਦਰ ਲਾਹੌਰ ਦਾ ਜੀਵਨ ਮੁਕੰਦਰ ਸਰਦਾਰ
Thank you.
Yeah.
I'm going to go